مرحبا، أهلا وسهلا فيكم وسلام للجميع في حلقة جديدة من منتدى الشباب. احنا بنتكلم في منتدى الشباب عن مواضيع بتهم الشباب. مش احنا اللي بنتكلم صراحة، احنا بنسمعهم، بنحاول نفتح لهم الطريق انهم يتكلموا ويبدوا آرائهم. صراحة في الحلقات اللي عملت لها هوست لهذا المنتدى وجدت انه احنا بعيدين عن شبابنا، خاصة اولئك اللي في المجتمع الغربة. اليوم معاي كوهوست صديقي العزيز رامي إرشيد. أهلا وسهلا فيك يا رامي. أهلا وسهلا فيك دكتور جمال، وشكرا لك على استضافتك لليوم لإلي، وإن شاء الله بكون إن شاء الله اليوم عند حسن ظنكم. بدي أشكر قناة كنار TV، وبدي أشكر الدكتور جمال على إتاحة الفرصة إلي للمشاركة اليوم في هذا البرنامج القيم، وإن شاء الله اليوم نستفيد في هذا البرنامج ونتشارك ونتحاور في موضوع هذا البرنامج مع الشباب الموجودين معنا لليوم. والهدف من هذا البرنامج دائما احنا بنحكي انه نطلع في زي منتج، او نطلع في اشي جيد من خلال هذا البرنامج، انه مش بس بدنا نقدم برنامج وانتهى، بدنا نطلع بايجابيات وبدنا نطلع في نتائج في خلال هذا البرنامج، وان شاء الله بنطلع في هذا البرنامج بنتائج ايجابيه ان شاء الله، ونحاول انه نسلط الضوء على عده محاور ان شاء الله موجوده معنا لليوم، لحتى الجميع يستفيد منها واحنا نستفيد، والمجتمع بشكل عام يستفيد، والشباب بشكل خاص يستفيدوا ان شاء الله. بدي اعرف عن نفسي، اسمي رامي إرشيد. انا من الاردن، معي بكالوريوس نظم معلومات اداريه. كنت مقدم برامج سابقا، برامج شبابيه في الاردن، وايضا حاولت اني اقدم برامج اكثر في الاردن، ولكن السفر كان حائل ما بيني وبين تقديم البرامج في الأردن. وإن شاء الله بيكون لي فرصة في كندا أن أقدم برامج وأوصل فكرتي إن شاء الله للشباب. أهلا وسهلا فيك يا رامي، تشرفنا بوجودك معنا في المنتدى اليوم. رامي عنده خبرة رائعة مع الشباب، وخاصة همومهم ومشاكلهم. زي ما حكى رامي، احنا بنحاول نفتح منتدى حر للشباب بهذه الحلقات. بدي سريعا ارحب بضيوفي اليوم من الشباب اللي معنا. جمان أسمر، أهلا وسهلا فيك يا جمان. Can you hear me جمان؟ اوكي جمال، اعتقد البلوتوث عندك مش شغال. anyway try to reconnect. معنا بهاء التميمي. اهلا وسهلا فيك يا بهاء. اهلا فيكم. ومعنا اخي اوفيشال اللي هو احد الشباب الليبيين الموجودين في اوتوا، وهو رابرز، حيعرفنا عن حاله هلا قريبا. Thank you for joining us guys. Thank you for having us. Yeah. So before I start, can everybody introduce himself? Maybe we're starting with بهاء. بالإنجليزي أو بالعربي as you like. أنا اسمي بهاء التميمي، أنا ساكن في أوتوا، حاليا بدرس في جامعة أوتوا بكالوريوس علوم دوائية، وبيستهويني هذا الموضوع جدا عشان أنا بحب الكيمياء فقط، ما عندي أي اهتمام ثاني. Okay, cool. Aki? So, my name is Aki Official. Currently, I'm a rapper and a spoken word artist. I touch on topics like drug use and addiction and things of that nature. I've worked with people who go through these things and have tried to help them. So I'm really glad to be here. Thank you for having me. Thank you. Aki originally from Libya, I understand, and he's doing rap. So احنا يمكن الكبار شوية هيك ما بنعرف أو مش مهتمين كتير في الراب، بنكيف على الأغاني القديمة، بس الشباب الآن I think mostly affected by these kind of songs.
So keep going, Aki, and wish you all the best. شكرا. اوكي سو يعني اعطوني انا مهمه قويه في البدايه يا رامي، اني ابدا في انترودكشن علمي للمخدرات. والله تفضل. أنا يعني اليوم بدنا نكون جميعا مقدمين للبرنامج، وبدنا نحاول نقدم فكرة جيدة لهذا البرنامج ولموضوع البرنامج بالذات، لأنه بصراحة بحاجة لأكثر من حلقة. ولكن إن شاء الله من خلال هاي المنصة لليوم، من خلال حلقتنا لليوم، إن شاء الله نطلع زي ما حكينا بنتائج إيجابية للجميع، وبنحكي وبنغطي الموضوع بشكل كامل إن شاء الله. طبعا لما احنا بدينا ديسكشن في موضوع الحلقه هاي، الموضوع ليش انا حبيت اثيره، لانه للاسف احنا الاهالي خاصه اللي في المجتمع الغربي والاهالي في الوطن العربي الان، ما حدا منا بتوقع انه ابنه يوم من الايام يستخدم المخدرات. ليش؟ بتوقع انه احنا تربيتنا جيده وانه احنا محافظين على البيئه الجيده، مش عارف ايش البيئه اللي خارج المنزل. اللي صار قبل حوالي شهر قابلت احد العرب هون في اوتوا، وجلسنا يعني عن طريق الهاتف نتكلم. بعدين قال لي بدي احكي معك عن طريق السكايب او شيء زي هيك، بدي احكي معك فيديو. فعملنا كونفرنس فيديو وبدا يحكي لي عن الموضوع. ابنه طول عمره يعني في بيئه جيده، موفرين له كل شيء، لكن ريسنتلي وجدوا انه هو مدمن، واضطروا انه طبعا يودوه على اماكن للعلاج. فبيقول لي الشوك اللي كان عندي انا وامه واخوانه، ما كان حدا متوقع ابدا انه ابننا يوصل لهاي المرحله. طبعا اليوم بدنا نحكي عن هذا الموضوع، بس خليني شوي هيك اعرج على موضوع المخدرات او السبستنس اللي باكثر ناس بسموها using illegal substance. الموضوع معقد شويه. المخدرات بشكل عام، جمال معنا؟ يسمعكم، سامعيني؟ المخدرات بشكل عام هي اما مواد طبيعيه تنتج في الطبيعه، او مواد كيميائيه تصنع في المختبرات، او حتى احيانا تصنع في البيزمنت عند بعض الديلرز. وهاي اللي المشكله الكبيره فيها، لانها بتكون عاده مواد كيميائيه وقاتله جدا. يعني طبعا المخدرات لها فوائد كثيره تستخدم في الطب كمواد مخدره في العمليات. يعني هذا نحن بنحكي اعطيناه مخدر، لما واحد يروح يعالج اسنانه باخذ ابره مخدر، لكن استخدامها بكون بنسبه جرعه. يعني بكون الدكتور عارف قديش نسبه الجرعه اللي بيعطيها للمريض بناء على الساينس اللي احنا درسناه، سواء الوزن، سواء المكان، اللوكيشن، كل هذه الشغلات. هلا بشكل عام كل هاي المواد المخدره بتاثر على الدماغ، وبتخلينا احنا كماخذين هاي الابر المخدره او المواد المخدره انه نفقد السيطره على الجهاز العصبي، سواء completely او partially. اوكي، لكن المشكله في هذه المواد هي الاستمرار في تعاطيها. الاستمرار في تعاطيها بسبب عليها ادمان، وفعليا بنشوف احنا في ناس ادمنت على مواد مخدره بسبب ادويه. يعني الادويه فيها مواد مخدره، وهذا يعني بيكون عنده مرض لا سمح الله ما بتعالج غير بهذا الدواء، فبضطر انه يدمن على هذا الدواء بسبب هذا المرض. لكن المشكله اللي بتصير انه بيع الادويه المخدره في الشارع حوالين المدارس اللي احنا كاهالي ما بنشعر فيه. طبعا في البدايه بيبدا التعاطي، اشرب لك هاي، خذ هاي. احنا عارفين كيف، حنسال الشباب الان شو اللي بيصير معهم وكيف بيشوفوا، لكن القصه تستمر. القصه تستمر. في انواع للمواد المخدره سريعا بدي احكيها من ناحيه طبيه. في المنشطات زي الكبتاجون والكوكايين، هاي تعتبر من المنشطات. في المهدئات اللي هي منها مضادات الاكتئاب، والمواد الباراتيدينين. في
نوع ثالث بسموه المهلوسات ال والاتروبين. وطبعا في جزء رابع بسموه الافيونات، ومنها الافيون والهيروين والمورفين والترامادول والكودايين، كل هاي مواد من الافيونيات. في نوع يسمى المستنشقات اللي بيستنشقوه استنشاق، وهذا بيكون عادة مواد كيميائية متطايرة بتسبب السعادة. والآن بعض العيادات الأسنان بسموه السمايلينج جاز أو الهابي جاز بسبب هذا. طبعا أجين التعاطي كثير. وفي الكنب أو الكنبايات اللي هو منها الحشيش والماريجوانا، وفي منها أنواع كثيرة بتعرفوا، وهذه هي بشكل عام الأجزاء. لكن المشكلة اللي بتصير إنه بعض الستريت ديلرز بروحوا بخلطوا مواد كيميائية بيعرفوا إنها بتزيد من فاعلية هاي المواد، فبتصير الإفكتس تبعها عالي، بتصير الإدمان عليها أكثر، بتصير سرعة الاستجابة لها أكثر، الانتعاش اللي بشعره والسعادة اللي بشعرها إنه he's flying he's in another world أكثر، فبالتالي بيصير عليها طلب أكثر. وفي مواد يعني قبل 4 سنوات كان مادة تباع في أعتقد بريتش كولومبيا، كان الشخص لما يشمها بيعتبر حاله الزومبي، وبصير يشوف وبيشلح أواعيه وبيمشي بالشارع يدور على أحد يأكل لحمه. وصارت 7-8 حمليات اعتداء، حتى كان لما تيجي الشرطة تحكي معاه تلاقيه اعتدى على الشرطي لأنه مفكر حاله الزومبي. شوفوا لوين الهلوسة وصلت عنده. طبعا اكتشفوا انه هاي المواد المهلوسة طبعا من الدم اللي اخذوه الجرعات حللوها واكتشفوا هذا الموضوع. انا بدي اطول عليكم، الان بدي اترك الحديث لكم. رامي حياخذ شوية من هون ونبدأ النقاش ان شاء الله. تفضلوا يا شباب. ما شاء الله دكتور، انت كفيت ووفيت، حكيت بشكل عام عن موضوع المخدرات. زي ما حكينا هذا موضوع جدا مهم لازم نتطرق له. طبعا بدنا نفرق ما بين الدراجز والليجال دراجز. بدنا نعرف انه المخدرات هي بدنا نحكي مستحضرات طبية تؤخذ بوصفة طبية. فلما تؤخذ بوصفة طبية معناها ليجال مش الليجال. أما لما بتاخذ بطريقة غير طبية فهيك تسمى illegal. يعني إحنا بناخذها ممكن بجرعة زيادة، ممكن ناخذها في طريق غير اللي كتبه إياه الدكتور أو شيء، فهون راح تسبب عندنا مشاكل. زي ما تفضل الدكتور، المخدرات بتسبب مشاكل في الجهاز العصبي والجهاز التنفسي والجهاز المسؤول عن الأعصاب اللي بتوصل للدماغ. فعشان هيك بحس الواحد في هلوسة، مرات بحس حاله بعالم ثاني، مرات بحس حاله دايخ مش عارف شو بيحكي. فهاي حسب المراحل اللي بيتعاطاها الشخص المدمن على المخدرات. هلا بدنا نحكي على مصادر المخدرات. زي ما تفضل الدكتور حكى بشكل عام، ولكن احنا بنقسمها ل3 أجزاء، اللي هي النباتات، واللي هي من خلال الماريجوانا والقنب. اعتقد في هيك نباتات موجوده هاي بيستخلصوا منها هاي المخدرات. وفي ايضا عندنا مواد كيميائيه بيستخلصوا منها هاي المخدرات، وهي عباره عن الشم، زي بيشم اجو ولا بتشم مواد ملصقات او شيء، يعني مواد كيماويه بدنا نحكي. وفي عندنا نواتج للمواد للنباتات المعالجه، يعني انه احنا بنعالج هاي النباتات وبتوصل لنا لمرحله مثلا زي الكحول، هاي تعتبر من المواد المخدره. لو بدنا نبحث عن موضوع المخدرات راح نجد انه اكثر من شخص بيحكي على موضوع المخدرات، وبيحكي شو اسباب المخدرات، وبيحكي شو الشغلات اللي احنا بتسبب لنا هاي الاشياء اللي بيعاني فيها الشخص المدمن. ما بدنا نحكي شخص المخدرات، شخص المدمن. بس انا بدي اسالكم انتم من وجهة نظركم انتم كشباب وكاشخاص، شو السبب الرئيسي لتناول الشخص للمخدرات؟ هلا اكيد راح تكون الافكار مختلفه،
ولكن إنه إحنا بدنا نجمعها في قالب واحد ونطلع باستخلاص معين. خلينا نبلش يا دكتور جمال مع الأخ بهاء، نشوف شو رأيه بموضوع أسباب تعاطي المخدرات. تفضل أخونا بهاء. أنا في رأيي المخدرات إلها سببين. تعاطي المخدرات بيكون له سببين، يا إنه الشخص نفسه يجرب أو يعرف هاي المادة إيش هي، أو بيكون شخص already عارف المادة ولكن دخل في حالة من الإحباط اللي تخليه يحس إنه هاي المادة لازم هلا هي الشيء الوحيد اللي ممكن يساعده. بالضبط. إحباط isn't depression. لا، يعني desperation. I think it's more of stress than desperation. both. يعني إحنا خلينا مع بعض نتشارك، بدناش نعطي مجال لبهاء. إحنا كنا بدنا نتشارك في موضوع معين لحتى نوصل في نتيجة معينة. فإحنا الأخ بهاء بيحكي لنا إنه الإحباط هو اللي بوصل، هو سبب من أسباب تعاطي المخدرات، وهذا كلام جيد وكلام صحيح 100% ومضبوط، والكل بيتفق على هذا الموضوع. بدنا نسأل الأخ أحكي What about you? Was the question why people do drugs? What is reason for take the drugs? There's a combination of reasons. But I think the most common is pain relief. Like, people who go like, I think pain relief and a lack of purpose. Like for me, I never asked, like, I always, like, for me, drugs isn't the problem. For me, it's why you're on these drugs. That's how you take someone off of these drugs. You know what I mean? So like, once you figure out why this person is doing what they're doing, you'll be able to help them. So most of the time you'll find that either they went through something traumatic, or they just started it because their friends started it and then it turned into an addiction. And so I feel that, yeah, I think the simplest answer is just there's something lacking inside and they're trying to fill it. If you see somebody take drugs, what you will do? What will I do? Yeah. You take advice, what you do, and what you do. For me, I'm mature enough to make my own decisions. So if someone's taking it and I decide to take it, that's on me, for one, putting myself in that environment, and two, choosing to do it, right? But I don't think people who start, I don't think they're thinking that deeply. I think it's just so we'll give advice, that's right? Decision. Pardon? So we'll give advice for him or for her. The question is why you're taking it. And you just gotta ask yourself why. As for me, that's the only thing. Are you taking it because you feel pressured? Are you taking it? If that's the case, that means I feel like it's on either the community or the family to build that person's character. And if not, to be honest, like, regardless, I don't know. I don't know when it comes to these things. Like, I don't know. Yeah. Well, it depends. Like the obvious answer is to say no, but I clearly that doesn't work. Like, you see the Reagan campaign, say no to drugs. Clearly that didn't work. You know what I mean? So yeah, I don't really have any advice for them. I just educate yourself before you do something. That's the only thing I can say. Juman, you wanted to say something? Yeah. مش هي. Okay, Yeah, English, Arabic. I'm very confused. I'll just do Arabic. بس معهم حق. Like, السبب ليش الناس بياخدوا drugs is different. لأنه في ناس بياخدوا, some people drink alcohol, and then that can also be dangerous, even though like alcohol is legal and weed is legal.
كمان ممكن يسبب addiction وممكن يكون dangerous. بعدين في ناس ممكن ياخدوا Adderall for example. أنا بعرف كثير ناس بالجامعة بياخدوا Adderall لأنه they're stressed. People take cocaine لأنه they just recently started working و ما عندهم وقت and they need more energy وهيك. Some people smoke cocaine. فهو كمان على حسب إيش الدرug اللي بياخدوها. Different reasons lead to different drugs, lead to different ways of dealing with it. And I think it's important to note that you don't, like, drugs are a level. You don't just jump to cocaine or heroin. Like, you slowly get into it. So first, for example, in our Western society, first you start drinking. You know what I mean? First you start drinking and then start smoking weed. And then, you know, you pop pills. I guess now in our generation, that's what they do. And then so on and so forth. And then once popping pills becomes too expensive and you're addicted, then you go to things like heroin, fentanyl. Wait, are the pills more expensive than the heroin? Yeah, unfortunately. Why? Okay. Okay. Bit weird, but okay. What the terms you are using, guys, what pills, what heroin, but anyway. So خلينا نعمل recap on reasons you thought انهم هدول the reasons. So حكيتوا عن الاكتئاب والمشاكل النفسية اللي بتصيب بالشخص، الحزن سواء الدبريشن أو حتى الحزن العاطفي، الصدمات العاطفية. It's one of the reasons. آكي حكى إنه هناك مشاكل بتصير في الواحد معاه، سواء family problems أو مثلا work problems, university problems. رجعت حكت جمان عن موضوع البريشرز أو الستريس اللي بصير من السكولينج، أحيانا بيؤدي لهاي الشغلات. And work. Anything, like any new thing in your life that you're not used to ولازم تتعود عليه يسبب stress. Yes, stress ممكن. بهاء حكى عن الرغبة في التجربة, feeling that you just want to try. ممكن نضيف كمان نقطة، غياب الأسرة والأهل في موضوع عدم الاهتمام بأطفالهم أو أولادهم أو الانشغال في أمور الحياة الثانية. هذا ممكن يؤدي إلى أنه اختلاط الأبناء أو اختلاط الأطفال، اختلاط بالأصدقاء برفقاء السوء، بحيث أنه الطفل ما في عنده أني monitor، ما عنده أني observation، فبصير أنه عنده الموضوع flexibility، مرن، بقدر أروح وأجي وأتعرف على صديق وأتأخر لوقت متأخر. فالأهل ما في follow with the sons and with the children. فهذا الإشي بيعمل إنه ممكن الشخص يكون مدمن أو ممكن يتعاطى في هاي المخدرات، بحب يعني هاي إضافة للأخ بها إنه في حب الاستطلاع أو حب التجربة من خلال الأصدقاء. فهاي ممكن إضافة جديدة إنه إحنا ممكن نضيفها. تفضل. مش بس أنتوا هلا عم بتفكروا a specific type of problem that is one of the problems. هاي واحدة من المشاكل، بس في مشاكل كتير كبيرة. في مرات الأهل بيكونوا السبب ليش ال person or their child decides to take drugs. أنت عم تحكي هلا عدم ال monitoring، بس يمكن كمان يكون العكس. لما يكونوا الparents كتير شديدين يمكن الكيد يروح لإكستريم تاني تماما. علاقة الأهل بالطفل ما ظنش إلها أثر هالقد. وكمان في لما البيرنتس يكونوا حاطين pressure وستريس على الكيد إنه ينجحوا كتير وما بعرف إيش، يمكن يروح على drugs like coke and Adderall specifically. بقدر إنه بعرف كتير examples when because of the family stress because of the family expectations of their child بيصيروا ياخدوا drugs in order to try to sustain that expectation. Sure, أنا معاكي, I'm with you, but I mean monitor, family monitor with the child. أنا إنه الآباء يجلسوا مع أطفالهم أو مع أبنائهم ويحكوا لهم أو يعطوهم
توعية خاصة في موضوع المجتمع، في موضوع المخدرات، في موضوع الأمور هاي الشبابية، في موضوع التدخين، في موضوع الأشياء الثانية. يعني إحنا ممكن نخصص جلسة ساعة أو نص ساعة نجلس فيها مع أطفالنا أو مع أبنائنا ونحكي لهم أو نوعيهم في هاي البروبلمز كوميونيتي، زي ما بيحكوها، المشاكل المجتمعية. أنا فإحنا my point إنه هاي الطريقة صح. I agree with you. بس كمان على حسب كثير it's very specific على الفاميلي هاي like كيف relationship تبع الكيد مع البيرنتس. لأنه صراحة أنا my point of this show specifically is مشان نحاول نفهم الأهالي the reasons why kids go to drugs. like ممكن parents يجوا يقعدوا يحكوا مع الكيد، بس يعني إذا هلأ their child عن جد مستفز منهم، يعني let's be honest, the child is just gonna think okay my parents are speaking a whole bunch of crap وما بيعرفوا عن شو عم بيحكوا for example. أو يمكن يفكر إنه أنا بدي آخذ drugs بس مشان أعصبهم or something. It's a good point, Jamal. It's a good point. That's what I want to hear from you now. بهاء، what do you think? شو دور البيرنتس في هذا الموضوع؟ وأكي it's your a question to you too. What do you think the parents' role here? Let's start with Baha, then we go back to Aki. أظن إنه الأهالي دورهم مش هالدور اللي الناس بتعطيه، لأنه لأنه نسمع القصص عن الناس اللي أهاليهم ربوهم ترباية كويسة وعلموهم كل شيء صح، ولكن بالأخير لسه صار في مشاكل، ولسه بالأخير هدول الناس وصلوا للمخدرات. أظن إنه التوعية بالكلام ما بتنفع في مواضيع لها علاقة بالتجربة، لأنه بنسمع كتير عن الشوز اللي بتنحط في المدارس، عن الأعداد اللي بتصير مع الناس، ولكن ما بعرف إذا هل هذا فعلا له تغيير واضح في الموضوع ولا ما له. فأنا ما أظنش إنه الأهالي دورهم هو هالدور المانع الكبير. أظن إنه الأهالي دورهم لازم يكون دور متقبل ودور مساعد، مش دور منع. طيب بدي أسأل سؤال إذا سمحتوا، يعني هذا يعني خلينا نكون بارتيسبيت. هلا الأغلب بيحكي إنه الأشخاص الغنيين كثير هم أكثر عرضة لموضوع تعاطي للمخدرات، وفي فئة ثانية كاتيجوري آخر بيحكي لك إنه الفقر هو أكثر عرضة للمخدرات. فإيش أنتوا وجهة نظركم إنه الفقير أكثر عرضة إنه ينمسك؟ مش إنه ينمسك، إحنا بدنا نعالجه ما بدنا نمسكه. إحنا بس هو بدنا نمسكه الفقير بدنا هو أكثر نعالجه. عرضة إنه الناس تكتشف إنه بيستخدم، الغني لا بيقدر يداري. لا هسا يعني مين عنده أكثر وعي، اللي هو الشخص الغني أم الشخص الفقير؟ مين الشخص الواعي فيهم؟ ما أظنش الدخل له علاقة بالموضوع. يعني إحنا بنحب ناخذ هيك وجهة نظر. أنا من وجهة نظر الأشخاص الأغنياء هم أكثر عرضة للإصابة بإدمان المخدرات، لأنه بده يجرب كل شيء. يعني بده أنا معي فلوس بقدر أشتري كحول، بقدر أشتري مخدرات، بقدر أشتري أي شيء، وغير هيك ما في رقابة من الأهل، وغير هيك أنا معي فلوس فما عندي مشكلة إني أشتري دراجز ب $100 200 300 $400 ما في مشكلة. بس ممكن الفقير مرة معه مرة معهوش، فإنه ممكن إنه نأخذها من سبب ثاني، مش سبب إنه غني وفقير، ممكن إنه نأخذها من سبب إنه هو محبط من الحالة اللي هو فيها، فممكن إنه يلجأ لشخص غني إنه يعطيه دراجز. فتأكدوا تماما إنه ما فيش شخص فقير بروح بيشتري دراجز. ممكن إنه صديق سوء أو صديق سيء له هو اللي ممكن يعطيه، هو اللي ممكن يدله على هذا الطريق. فأنا هاي من وجهة نظري، فما بعرف أنا من وجهة نظر الدكتور شو بيحكي. I see what you're saying. Just to answer the previous question, for the parents, I think for me, I could only, like, if I were to have children, I could only raise them to know the difference between right and wrong, and then for them to choose. And whatever their choices is their choices.
You know what I mean? Like, I think that's as far as it takes. I don't know if you believe in God, whether you're Muslim, Christian, or whatever, right? But, you know, like you could see, I always use that as an example where you could see the prophets that are given as an example, right? But then their children turn out to be kind of different, you know? So any mistakes that I made personally, I never put it on my parents, nor do I want anyone to blame my parents for it, because it's not their fault. And at the end of the day, there's no such thing as a perfect family. You could do your best, but you're going to make mistakes. And it's within those mistakes that the children have a choice of where they're going to go. And unfortunately, sometimes they go down the wrong path, but that's not the end. To go to your point, whether or not there's rich people versus poor people, I think the thing about drugs, you know what I mean, and these things about these substances is they have a control over your life. So whether you're rich or poor, you're gonna find a way to get what you need. The problem is that poor people are the most affected by it in terms of consequences. You know what I mean? And like, if they don't have the money for it, they're gonna go steal for it. You know what I mean? If they don't have, you know, and then that they harm whoever they steal from, and then so on and so forth. And usually they don't steal from rich people; they steal from other poor people, and then that kind of increases the crime rate in the area, and just makes things a whole lot worse. So you're right though. Like, rich people have access. They have access. They have money. You know what I mean? And actually, like, if you're a drug dealer, like, your best clientele would be rich people, because they'll just keep on coming. They'll always come, and they'll always get as much. But if there's a will, there's a way. Exactly, and that's what I believe. So I don't know if I could differentiate the two. Like, if there's more in the like with poor people, with less well-off people, or well-off people. So I'm not too sure. Let me ask you a question. Maybe it's a little bit weird. Have you ever had, I don't want to say in the school, but a drug dealer who came near the school to offer drugs in your areas? You're talking about students? Because that's what they do. That's the students' job. Yeah, it's the students. Like, I don't think anyone. The students own that turf. Yeah, like, will do that. Yeah. The thing is, high school. The thing is, the only reason why there's drug dealers is because there's people that want drugs. You know what I mean? All that dealers do is provide you the access to it. It's almost like a business. You know what I mean? Business. Supply and demand. So, yeah. So I don't know. So, but like someone to come and say, "Hey, you want to try this?" You know, like I don't. I've never seen that happen. The depiction in movies is kind of off. I mean, not that I wouldn't know. I've never been to a party, but still. Mm-hmm. It doesn't seem likely. People don't come up to the streets like that. So what happens in school? Like, I'm a student. I'm sitting in my class, or I'm standing in the hall. Somebody came and say, "Oh, I have something. Do you want to buy?" They never do that. If you want drugs, you will find out who sells, and you will find the person. They don't find you; you find them. Yeah, so this is usually what happens. Like, if you're asking how people start it, like, it starts within, like, the friend group. They buy you, they don't get sold to. Yeah. So someone would have it already. You know what I mean? And let's say they come from a certain background. Like, let's say, I can only speak like to my experience, right? So they come from, what's it called? Like a single house home. Mother was on drugs, so on and so forth. So they've been exposed to those things early, and they've had access to those things early. So when they come into high school or middle school, they have these, you know, they have the drugs. So they're the ones that, or one of the ones, not the only ones, to maybe introduce it to their friend group, right? So they come in, and then, like, they'll be smoking. And the thing is like, it's not always malicious. I think we think that it's always like people wanting you to do it because they want you to be as bad as they are. Especially when it comes to like marijuana and things like that, it's almost like a friendship. You know what I mean? It's like, "Oh, do you want?" It's kind of messed up, but like at the same time, sometimes it comes from a good intention. It's almost like sharing food. You know what I mean? "Hey, do you want this?" You know what I mean? Like, "Do you want to try it?"
right? But then again, on the flip side, you do have people that are, you know, like devils in disguise. Well, they'll try to force you to take it. But those are very rare. Like those are mostly, yeah. Because if We one have meetup goes wrong, that's it. You could lose everything. we have to focus on teenager, because the teenager is the category is more enjoys for drugs, and I think it's mid-20s. Nasreen told Hajjaj said, in high school the drugs dealers are in school, but kids are too scared to blow the whistle. I don't believe sure. that. I feel like I think you specifically in agree with her. Sorry. I don't agree, because I feel like in school you have two main types of people that deal with drug dealers. The ones that know about the drug dealers. There's some students that don't even know about it. They're like completely oblivious. So you have the ones that actually use the drugs that the drug dealer supplies. So they're clients, and then you've got people who just don't care. Like they're like, okay, you take drugs, like There's I'm not your no friend. snitch I don't want to quality. deal It's with not you. they're Like too they scared. don't care about it. But it's not that they want to blow the whistle. And then you have the very few that want to blow the whistle, but they're too few. And they're known. They become known eventually. So just don't be around them. Like that, the dealers know the landscape. The dealers know their landscape. Yeah. Okay. And they know who to sell to. They know who the people are that actually like want the drugs. They're not just gonna go to like the super smart kid that they know will go to the cops or go to the principal and then offer them drugs. Like they're not that stupid. So do you agree with this? It's more in places with less education and high dropout areas. I personally don't agree with that. I think that whether you're rich or poor or middle class, if you want to try it, because there's a lot of different reasons people take drugs. So it doesn't really matter your income level. Dropout rate may have a little bit to do with it. I think that would be a symptom, though. But yeah. Yeah, it's not I think the cause. Dropout rates and drug usage are a symptom of the same problem. It's not one causes the other. They're both caused by the same thing. They just correlate. They don't have a causal relation. هلا الآراء مختلفة طبعا، والآراء كلها بتصب في موضوع واحد. وإحنا كشباب، وأنا كمان كشباب، والدكتور جمال شباب كمان، يعني مش نحكي كنا إحنا مع بعض ممكن نكون معرضين لهاي الآفة، خلينا نحكي عنها. وطبعا إحنا بشرفنا إنه كمان المشاهدين اللي بيتابعونا كمان يشاركونا بآرائهم، بأفكارهم وباقتراحاتهم من وجهة نظرهم بموضوع المخدرات، ويحكوا لنا كمان آرائهم لحتى إنه كمان إحنا نستفيد ونفيد مجتمعنا بشكل عام والشباب بشكل خاص. إحنا لو بدنا نحكي من هون لبعد 100 سنة على موضوع المخدرات مش رايح نخلص هذا الموضوع، لأنه موضوع مهم، وموضوع كل واحد عنده فكرة وكل واحد عنده رأي. بس إحنا بدنا نركز على إشي واحد، على الصلب. كيف what is the best for treatment, what is the best treatment، كيف ممكن أفضل علاج لموضوع المخدرات. إحنا كيف ممكن نساعد أنفسنا بأنه نتخلص في هذا موضوع المخدرات، كيف ممكن أنه يعني نتخلص من هذا الإدمان وما نرجع له، إنه مش نتخلص منه ونرجع له، لا نتخلص منه بشكل نهائي. بس قبل ما نحكي عن العلاج، بس بدي أحكي عن نقطة like a specific point كتير أنا بيهمني أحكيها. شو لأنه في كتير ناس، أنا عشت بالسعودية وعشت بالأردن، وقبل ما نرجع هون على كندا في كتير ناس كانوا عم بيحكوا لماما وبابا
الأولاد بيروحوا على like Canada in the States وما بعرف وين وبيضيعوا وبيصيروا ياخدوا drugs بيصيروا like you know like what we specify as bad kids. فبس بدي أحكي إنه هذا الإشي كتير false. هو ما إله دخل أنت وين ساكن، هو إله دخل بالترباية اللي أنت تربيتها. لأنه أنا عشت بالسعودية وعشت بالأردن وعشت هون all three بالهاي سكول like رحت على 3 different high schools في 3 different countries. ممكن أحكي لكم إنه الدراج موجودة كتير بكل محل، بس هون معروف عنها أكتر لأنه هون بيهتموا بالعلاج أكتر، فمشان هيك they're open to it أكتر لأنه بدهم الكيدز يحكوا معهم مشان يلاقوا علاج. هذا الفرق بين هون وبلادنا. بلادنا بياخدوا الدراجز وبصير في مشاكل وبيطنشوا المشكلة. احنا انت مش مع الجملة انه اللي بيطلع على الغرب راح يكون اكثر عرضة للدراج؟ أنا بالعكس، اللي بيطلع على الغرب وبياخد دراجز عنده chances بإنه يطيب أكتر من ما إذا كان ببلادنا واخد دراجز. يعني ممكن يتعالج أكتر. Yes. I think to go back to the point the brother was talking about earlier about like rich versus poor, I think that the wealthy have the luxury of making mistakes and recovering from it, whereas the poor don't. So I think that's where the difference is. That's why you see there's more of like a higher addiction rate with poor people than there is with more wealthy people. Like wealthy people, they'll take drugs and they'll function. You know what I mean? They'll go to their jobs, go do that. Poor people who have no money, they take the drugs and their lives cease to function. You know what I mean? Like their whole life becomes like, how do I make enough money to maintain this high? As the question, like, are you more susceptible in the West? Just like what Joman was saying. I've been to Libya and there's so many, like tramadol, what the doctor was mentioned earlier, like that's really big there. And now like people, I was there last year, last August, and people that I knew never smoked in their life, like not even a cigarette, started smoking hashish, marijuana, and I was shocked because like what was the shift, what was the change? And I think it goes back to the stress and the pain and the feeling of hopelessness that they have, that they're just looking for anything to relieve it. And I think like focusing on that part is most important, because I think that's how you come to a solution. I don't think there's one solution. For me, drugs and alcohol and abuse and all these things, it's a journey. You know what I mean? And it's something like that requires a lot of patience for the people around them. So to help them get through it. if you are follow in 2019 there is 350,000 people injured, and now is more. Why is more? From your opinion, why is more? What do you mean by the question? يعني ب 2019 أكثر من 350 ألف شخص مصاب ب مدمن مخدرات. وفي إحصائيات إنه بمنتصف middle in 2020 إنه الأعداد متزايدة. فإيش سبب إنه الأعداد متزايدة على الرغم إنه في مشافي صحية ممكن إنها تعالجك من المخدرات؟ عم نحكي على موضوع المخدرات، الشخص نفسه بيعرف شو هي آثار وأسباب المخدرات. في وفيات بشكل كبير في موضوع المخدرات. في أحد السنوات كانت نسبة تعاطي ووفاة مدمنين مخدرات أكثر من حوادث السير، وصلت لمرتبة عالية. يعني إحنا أو أنتم من وجهة نظركم أنتم شو السبب إنه الأشخاص ما عندها وعي في هذا الموضوع؟ هلا أنا عندي وعي، أنت ممكن عندك وعي، بها عنده وعي، الدكتور جمال عنده وعي في هذا الموضوع، أشخاص عندهم وعي، بس
حابين يتعالجوا من هذا المخدرات، حابين يتعالجوا منه ولكن ما بيقدر. هسه لو عندك انت شخص او صديق مدمن مخدرات، انت كيف ممكن تنصحه بانه يقلع عن هذا الموضوع بشكل نهائي، ما انه ما يرجع له؟ فهذا انه احنا ممكن الرأي هذا ممكن انه ننشره للجميع وممكن انه الكل يستفيد منه. فانا ما بعرف شو وجهة نظر الدكتور جمال الشريف من هذا السؤال. أنا بس الرقم هذا وين في كندا؟ 350,000؟ 350,000 في الوطن العربي. أوكي الوطن العربي. أوكي. فالوطن العربي معروف انه هو اكثر عرضة للإصابة بإدمان المخدرات، لأنه الوعي عندهم بدهم يجربوا كل إشي، معرضين لهاي الأمور. في مجتمعات فقيرة كثير في الوطن العربي، فأحيانا أنهم بيلجأوا لموضوع المخدرات، وخاصة في دول الميدل إيست وفي دول شمال أفريقيا. فإحنا حابين أنه، أنا بصراحة عند الدول الغربية بعرفش كم النسبة، ولكن إنه بدنا إحنا نوصل لنتيجة بالنهاية. إحنا بنحكي عن المخدرات كثير وبنحكي والأسباب، إحنا بالنهاية بدنا نوصل الريزلت للنتيجة. شو ممكن إنه إحنا كشباب نكون فاعلين أو فعالين في مجتمعنا، ونحاول إنه نقلل من موضوع الإصابة أو موضوع الإدمان. خلينا نحكي إدمان هلا، ما بدنا نوصل شخص للإدمان، بدنا نحاول نعالجه في البدايات لحتى إنه ما يوصل لهي المرحلة. تفضلي أختي جمعة. ما أصلا كل حدا بياخد drugs بيوصل لدرجة الإدمان. إدمان is categorized بإنه أنت عم تاخد drugs وعم بيسبب problems ب your social life, be your everyday life. Once the drug usage إنك أنت عم تاخد drugs عم بيأثر negatively على your everyday life, that is what addiction is called. Well, ومش بس drug عندهم addiction. في you can get addicted to like video games, to your phone. like صح البيرنت بالذات Arab parents دائما بيمزحوا إنه أنت مدمن على تليفونك. No, لأنه psychologically there's a whole categorization for being addicted to your phone. فهو بيصير classified as addiction لما يصير يأثر بطريقة سلبية على حياتك everyday. فمش كل حدا بياخد drug بيكون مدمن. وحتى الإدمان في عندها genetic susceptibility. في بالجينات عندكم ممكن في ناس يكون عندهم chances أكتر بإنهم يدمنوا على a specific drug. مثلا alcohol، في كتير ناس بيشربوا alcohol بس مش كل حدا مدمن عليها. ففي other factors that play into being addicted. فأنت هلأ بدك تلاقي حل للتعاطي ولا للإدمان؟ أنا بدي ألاقي حل للتعاطي. الأول التعاطي. للتعاطي على الآخر، لأنه كمان في legal تعاطي. إذا بدك حل التعاطي لازم الناس بسرايرها. ما هو إذا لقينا حل بالتعاطي مش راح نوصل لمرحلة الإدمان. فليش هو إذا لقيت حل للتعاطي أنت حليت الحرية. حبطل فيه اختيار أصلا، بطل إنسان هذا تصرفت. أنت منعت عنه المخدر. بس it's illegal for a reason. If it's illegal then صحيح ولكن إذا بدنا نمنع التعاطي أصلا، أولا ما هو أصلا ممنوع. كيف بدك تمنعه؟ it's illegal. it's ممنوع. ممنوع ولكن إذا بدك توقفه كيف راح تعمل؟ that's why all countries having war against drugs. It's even كيف clearly it's not working. إيش النتيجة راح تطلع بالضبط؟ The drug usage just went up. So there must be a different solution. The solution isn't to go at war with people. The solution is always to try to يعني حتى اللي بيبيعوا المخدرات المشكلة مش منهم. نرجع للمشكلة لسبب التعاطي. هلا لازم نرجع لسبب التعاطي. وهلا فكرت ببوينت صراحة ما بعرف ليش ما اجت ببالي من قبل، بس تعرفوا كيف في ريسيرش بيحكوا انه ال poor people بيكونوا مدمنين أكتر من rich people. أنا the reason I disagree with that is على حسب البيبر
ومين الريسيرشرز عندهم بايس، مين الناس اللي اختاروهم ليعملوا التستنج عليهم. كل هذا ما بنعرف هذا الديتيلز على حسب الريسيرش اللي انت قلته، فما بقدر احكي عن those research. بس that's why everyone is susceptible للتعاطي. كل حدا عنده the same level of the probability of using drugs. هلا بتفرق بسبب ليش poor people، ليش ممكن research يطلع انه الناس الفقراء هن اكثر addicted، لانه الناس الفقراء a little bit of drugs بتأثر على their everyday life اكثر، لانه ما حيقدروا، لانه هن اصلا بيشتغلوا كثير. شوية drugs ما حيقدروا يشتغلوا as much، بصيروا يجيبوا مصاري اقل، بيصيروا حتى even more poor. rich people ما عندهم هاي المشكلة، ممكن ياخدوا drugs حتى قد ما أثرت على مصاريهم حيضل عندهم مصاري، so ما technically أثرت على their everyday. مشان هيك ما بيكونوا classified as addicted. بس usage drug usage بحس إنه it's equal within rich, poor, middle class، ما بتفرق. فهلأ لازم نرجع للحل. فالحل هو ليش السبب اللي أخدوها؟ Is it because of stress, school stress, work stress, family stress? Is it because of depression؟ لأنه إذا depression ممكن يروحوا عند دكتور ويعطيهم proper drugs. أحكي في حلول قبل الدروغز حتى للdepression، بس إنه حتى لو بيروحوا عند دكتور وبياخدوا proper drugs، بس كمان هلا الدكاترة النفسية غالية، عندهم المصاري مشان يقدروا يروحوا عند دكتور. I think part of فما our في طريقة problem. ممكن توقفوها، ما في one solution. سوري بس آكي كان بدي يحكي. آكي go ahead. I think part of our problem is we always think short term. Like I think at least here in the West, you have a problem, like for example, you have depression, you have a mental, here's this prescription, here's this pill, you have this, here's, you know what I mean? Like we think that the solution is so quick. There are people that really do have certain deficiencies in their brains that they do need something to supplement it. Whereas there are others that just a change of lifestyle could help them. You know what I mean? So like this whole war on drugs only affects poor people, doesn't affect rich people, just like what Jaman was saying, where rich people, they'll take drugs, but it won't affect their life. They can recover from it, right? Whereas poor people, this war on drugs, what it does, because you often have it, okay, for example, before weed was legalized, we were paying around $100 million a year in tax money for people that were incarcerated for having for weed, not even selling weed, just for possession. You know what I mean? So what's it called? I think the problem is just systemic and in the way that we approach this topic. I think the way that we need to approach this topic is how do we like what we're doing right now, try to understand why people do it, and at the same time accept that sometimes you just can't save people. You know what I mean? Sometimes you have to accept that the only way that you can help this person is if they want to be helped, and don't condemn them if they don't want to be helped at the moment, but rather be patient and wait for the right time. Wait for be around, stick around. You don't have to be with them because you might get influenced by them, but be around their vicinity, and when they approach you and when you see them, show them love. You know what I mean? For me, I'm thinking as a more community level, like more of an individual capacity. So if you do that, when they decide that they want help, right, you could be there for them. So, okay, so what you do, fill their time. You know, you could take them, you know, wherever you're going. Let's say you're going out, you're going somewhere, right, in a positive space, take them with you. You know what I mean? Then the other thing is that I believe what the community needs to do is offer like safe spaces. So I think a problem that we have like back home, like in our Arab countries or North Africa or wherever, is that there's no safe space for someone to express themselves. So if even someone is going through something, they can't say, oh, I'm going through this. You know what I mean? It could be at a variety of topics. And if we don't know what the problem is, we can't fix it, right? So on a community level, I think we should have like, not programs to educate why drugs is bad. For me, I think we should have programs like that will help you find a job. You know what I mean? Programs that will
help you find what your skills are. It's like positive reinforcements, you know, trying to build people and build their character and, you know, build confidence within themselves. You have to uproot the problem instead of just trim it. Exactly, right? And I think the problem all goes back like what's inside. People do things because there's something inside that they're trying to fill. There's a pain. No matter, like someone taught me something, like, and this made me view like rich people and very well-off people very differently, right? I used to kind of look down on them like they didn't go through things, but then I learned that pain is pain, right? So a heartbreak is pain, right? Someone may have a dog that they love and it died. That's pain. You know what I mean? Like anything is pain. So I think that we need to teach people how to deal with pain in a positive way and how to, and I think that's the problem. Right? I think we don't know how to cope with these things. We have to take care of people, especially with mental health. Can we focus on Baha, because he said, how can we prevent themselves? كيف ممكن نمنع أنفسنا من المخدرات؟ هيك كان سؤالك بها. أنا سؤالك لفتني بصراحة. كان انتوا كنتوا بتحكوا انه الحل هو انه نمنع التعاطي، ولكن انا في رايي انه الحل انه ما بتقدر تمنع التعاطي، لانه اذا منعت التعاطي اقدر اقنعك. نتيجه منع التعاطي راح تاثر على كثير اشياء مختلفه. ايش بدك تعمل؟ كيف بدك تمنع التعاطي بشكل يكون ما ياثر على حياه الفرد اليوميه وما ياثر على حقوقه الانسانيه؟ هذا يعني انت كشخص انت ممكن تمنع نفسك، ما حدا ممكن يمنعك بسبب هلا لو حكى لك واحد ودب حالك من عماره انا بمنع نفسي بس مش انت. اوكي كيف انت بدك تمنعني اتعاطى؟ اوكي لا احنا بنحكي في موضوع انه كيف ممكن نمنع هذا الاشي. هلا انت ممكن تحكي احنا ممكن نمنع انفسنا من هذا الاشي. مين نمنع؟ حكومات ولا افراد يمنعوا انفسهم؟ لا هلا احنا ممكن نمنع انفسنا. هلا ممكن انه الحكومات تمنع بيع الدراجز. هلا ممكن هي مانعه والموضوع ما انحل. لا، في حكومات بتكون بتعرف بس ما بتعرف ايش حل الموضوع مزبوط. هو مش منع. هو هلا اذا هو اصلا ممنوع so that's not the problem انه كيف بدنا نمنعه. هو احنا كيف بدنا نساعد. ما بتقدر تمنع واحد ما ياخذ مخدرات، بس بدك تساعده يلاقي طريقة، يلاقي حل غير المخدرات للمشكلة اللي هو ماخذها، اللي هو عنده اياه. في المدرسة حكوا لنا عن حالة في البرتغال ايش عملت عشان تحل موضوع المخدرات تاعتها؟ بدل ما تدخل كل واحد بيتعاطى مخدرات في النظام القانوني، دخلوهم في النظام الصحي. فبطلت المخدرات الليجل، بطلت المخدرات كريمنال، فما بتدخل السجن، ما بتنحط في ملفاتك اذا انت بتتعاطى مخدرات، تتحاسب عليها، ولكن الفلوس اللي بتطلع من الحساب هذا ما بتروح لرواتب الشرطة أو رواتب القضاء، بتروح على قسم الصحة، عشان اللي بيتعاطى مخدرات ما يدخل السجن ويطلع ويتعاطى مرة ثانية، أو ما حياته تصير سيئة وبعدين يطلع وبعدين يتعاطى مرة ثانية. لا، بدخل على طول على المراكز الصحية. هم ركزوا على الوقاية بدل العلاج. It's the same here in Canada I think. هاي في البرتغال التعاطي بيختلف عن التجارة. المتاجر بروح على السجن بس المتعاطي بروح على المصحة. أنا بحكي على التعاطي. يا هون نفس الشيء. اوكي، ولكن انت حكومه ما بتقدر تحكي خلاص يا ناس فيش مخدرات. لا، الناس حتروح من وراك، حتلف من وراك وتلاقي مخدرات. فاذا انت غمضت عينك عن المشكله وحكيت خلاص مش هو ممنوع، خلاص انتهى. لا، لسه في ناس، وهدول الناس راح يتضرروا اكثر، وهذا الأذى راح ينتشر باشكال ثانيه سببها المخدرات لاقسام ثانيه من المجتمع. فانت ما حليت الموضوع، انت غمضت عينك. حيلاقوا طريقة. طالما الناس بدهم ياخذوا مخدرات حيلاقوا طريقة يجيبوا مخدرات للبلد، وحتكون حتى more expensive وحتكون more dangerous.
no in وراح order to يبطل في supply عليهم their رقابه habit. وحيبطل في لهم حمايه اصلا. لو حدا صار فيه مشكله من وراء المخدرات مش ما حدا راح يطلع بوجهه لانه الماده ممنوعه. ما حدا راح يفكر انه هداك البيت فيه هاي المشكله. Okay, guys, we still have a lot of questions, but I think the time is running. So, do you think next week we can do something on to continue with weeds and legalization? Do you think you can come, guys, next week, next Saturday? Yeah, sure, inshallah. No Okay. problem. So let's recap. Juman, I give you 2 minutes to say whatever you want. You agree or disagree, or you want to recap on something, then we will continue next week, inshallah. And I just want to tell parents specifically, لأنه my point of being here is to educate parents. But don't attack your kids for having a problem, but more importantly, let them feel free in telling you their problem. Even if they do think that their solution might be drugs, don't just attack them for it. Try to find out why they think that's their solution in their mind and try to deal with it and find another solution to help them. تقدري تحكيها بالعربي؟ إذا في لأنه رسالتك حاول ساعدوا أولادكم بإنهم يقدروا يحكوا معكم أكتر ويحكوا لكم عن مشاكلهم مشان يقدروا يعني حتى لو مشاكلهم وحلهم لمشكلتهم بيكون مخدرات أو إجوا لكم حكوا لكم أنا باخذ مخدرات هلا مش قادرة أوقف أو من أي إشي، يكونوا مرتاحين إنهم يقولوا لكم وإنكم تلاقوا حل مع بعض. وحتى لو هن ما بلشوا ياخذوا مخدرات وهن مفكرين إنهم ياخذوها، حاولوا احكوا معهم بطريقة ولاقوا حل تاني انحلوا بطريقة، مش أنتوا تيجوا تحكوا لهم وتجيبوا وتحكوا عن المخدرات تحكوا لهم لا ما تاخذوا مخدرات والمخدرات سيئة، هاي ما حتفيدهم وما حتساعدهم. لازم تلاقوا طريقة ويحسوا إنهم هن مرتاحين يجوا يحكوا معكم. هاكي؟ Last words. I kind of just wanted to touch a little bit on what the brother was saying, like prevent. I don't think prevent would be the right word. I think it would be to reduce. And I think to reduce, you would need to, like, if you want to reduce drug uses and drug addiction, you need to reduce access. And in order to reduce access, that means drug dealers. In order to reduce drug dealers, you can't just lock them up because more will pop up. So what you got to do is you got to educate the community and you got to try to change people and give them opportunities so they don't have to resort to such things. I think that's how you do it. Yeah. بدي أضيف إشي على الكلام اللي أخي حكاه. فهو زي ما حكى إنه إذا بدك توقف الموضوع لازم توقف مصدره. فأنا برأيي إنه إذا بدك توقف السبلاي لازم توقف الديماند. فلازم تحل المشاكل المجتمعية اللي المخدرات اختيرت عشان تحلها. الناس بتختار المخدرات عشان تحل مشكلة عندها. فإذا أنت أعطيت حل محترم لهاي المشاكل الناس مش راح تلجأ للمخدرات. رامي شو رأيك؟ والله الشباب كفوا ووفوا ما شاء الله عليهم، كل واحد عنده وعي وإدراك في موضوع المخدرات، هذا شيء جيد. فبس أنا كنصيحة مني أنا بفضل إنه تكون النفس هي الرادعة على موضوع المخدرات أو غير المخدرات، إنه نحاول نشوف شو الإيجابيات وشو السلبيات ونوازن. إذا في إيجابيات عالية ممكن إنه نأخذها، وإذا في سلبيات ممكن إنه نتجنبها، ونحاول إنه نهتم بحياتنا وبصحتنا وبأنفسنا، لأنه الطريق السيء واضح والطريق الجيد واضح، فإنه إحنا أكيد راح نروح للطريق الإيجابي وليس للطريق السلبي. فعشان هيك إذا إحنا وصلنا للطريق الصحيح فأكيد إنه إحنا ممكن نكون أشخاص مبدعين ونكون أشخاص إن نفوذنا وإن قوتنا وطاقتنا، وممكن نكون مؤثرين في مجتمعاتنا، ونكون أيضا مؤثرين مع أصدقائنا ويقتدوا فينا وبأفعالنا إذا إحنا كنا إيجابيين وكنا قادرين على إنه نوصل فكرتنا للناس بطريقة صحيحة. لأنه أنت لما بدك توصل فكرتك لشخص
راح ينظر إليك، راح يطلع على شخصيتك. إذا أنت في هذا الطريق الصحيح، وإذا أنت شخص بتطبق التعاليم الصحيحة، فأكيد راح يقتدي فيك. هاي أكبر طريقة لتوصل فكرتك للناس. وأنا بتمنى من الجميع أنه يوصل فكرته للجميع ويكون مؤثر في مجتمعه. طبعا أنا بس لأنه كنا نحكي عن الستاتستيك فوجدت موقع اسمه Drug Statistic in Canada. موجود في statistic by 2020 بس معظم statistic في 2017. يمكن هاي مكتوب هون percentage of Canadian who use salvia in their lifetime as of 2017 2.9 3% تقريبا اللي استخدموا كانابس او حشيش حوالي 14.8 يعني 15%. وهذه الناس اللي كانوا diagnosed with PTSD في 2016 كانوا 22.8 واستخدموا المخدرات. فهون فيك ستاتستيك كثير في عن اليوز اللي بحابب يدخل على هذا الموقع just to know more في التريتمنت الديث كل شيء موجود على هذا الموقع. اسمه هو ستاتستيك كندا بس موجود عليه معلومات اكثر يعني للي حابب يستخدمها. زي ما وعدناكم لم نستطع للاسف انهاء الموضوع لانه الموضوع صعب وطويل، والشباب اللي معنا محاورين قدامى زي ما بنحكي فمشكورين كثير على ما اعطونا اياه من معلومات وسمعنا منهم كويس. اجين الهدف من هاي الحلقات ليس الخروج بتوصية وليس الخروج بنتيجة، لأنه التوصيات والنتائج موجودة على الإنترنت، الحكومات عم تحكي عنها، المدارس بتحكي عنها، التلفزيون بيحكي عنها. الهدف من هذا البرنامج أن نسمع من هؤلاء الشباب رأيهم. قد يكون هناك لهم نظرة تختلف عن حتى ما تقتنع فيه الحكومة، قد يكون رأيهم هو الصح، قد يكون هو الخطأ. يجب أن نبحث فيه، يجب أن نسمع من هؤلاء الشباب. هدول هم عماد المستقبل، بدونهم لن نستطيع أن ندخل المستقبل لا من بابه ولا حتى من خزء الباب. إن شاء الله نراكم في الحلقة الجاية اللي حنحكي فيها برضو عن المخدرات، حنحكي عن استخدام الحشيش في كندا اللي صار ليجل. هل هو زاد نقص؟ شو رأي الشباب في هذا الموضوع؟ إن شاء الله تابعونا في الحلقة القادمة ونراكم على كل خير. تصبحوا على خير.